ذکر دل من همیشه نام وطن است. اوراد زبان من کلام وطن است. من وصاف عشق وطن محبوبم. فهرست کتاب من به نام وطن است. السلام علیکم بینندگان عزیز تلویزیون کودکان و نورسان بهارستان. این صبح زیبای وطن را برای هر یک شما مبارک و فرخنده میگوییم. امیدواریم که در این لحظه های بهترین صبحگاهی با طبع خوش و بالیده باز یک روز نوی را در زندگی خود آغاز کردید. زندگی ما به مانند کتاب است که آن خیلی رنگارنگ و خواندن باب است. هر صفحه نو این روز نو است. پس کوشش نمایید که صفحه امروزی زندگی شما رنگارنگ و خاطرمان باشد. امروز نیز ما برای شما در برنامه صبحگاهی صفای سحر صفحه و سوژه های جالب جای دادیم و باور داریم که این صبح نیز از برنامه ما چیزی برای خود برداشت میکنید. اگر چنین است بیایید باز هم با شنیدن یک سرود زیبا این صبح خوب و ناتکرار را آغاز میبخشیم. اصیلیم ز کسبیم نداریم، جز خاک وطن میل زروسیم نداریم. ما مردی اصیلیم ز کسبیم نداریم، جز خاک وطن میل زروسیم نداریم. ما افسر جان بازی وطن ملت و کشور، با خیر سری تا تو تعظیم نداریم. ما افسر جان بازی وطن ملت و کشور، با خیر سری تا تو تعظیم نداره. کشور همه یک مرز و بروبوم و فضایش، توأم به وطن ثروتی تقسیم نداره. ما سرز گریبان میبراریم به خدمت، به امر وطن مقصد و تسلیم نداره. بحری وطن خورده چو سوگند صداقت، هرگز زیاد و حاجتی تعلیم نداره. کشور همه یک مرز و بروبوم و فضایش، توأم به وطن ثروتی تقسیم نداره. ما سرز گریبان میبراریم به خدمت، به امر وطن مقصد و تسلیم نداره. همه تابع بر رسم و به نظامش، در نظم وطن مشکلی تنظیم نداریم. هر خم ننماییم به هر خصم نهانی، در حفظ وطن ما سری تسلیم نداریم. کشور همه یک مرز و بروبوم و فضایش، توأم به وطن ثروتی تقسیم نداریم. ما سرز گریبان میبراریم به خدمت، به امر وطن مقصد و تسلیم نداریم. اندیش همه تابع بر رسم و به نظامش، در نظم وطن مشکلی تنظیم نداریم. سرخم ننماییم به هر خصم نهانی، در حفظ وطن ما سری تسلیم نداریم.
ما همیشه کودکان دانا و زیرک را زیادتر دوست می‌داریم، برای آنکه آنها بیشتر به کارهای گوناگون دقت خود را جلب می‌کنند و لیاقت بسیار هم خوب و بلند دارند. برای آنکه که ذهن و تفکر کودکان و نورسان زود رشد یابد، باید مشغولیت و مشق‌های گوناگون آموزشی را با کودکان گذرانید. اگر شما می‌خواهید که ذهن خود را بسنجید و برسازید، پس هستند کارهایی که آنها می‌توانند بر رشد ذهن انسان تأثیر مثبت رسانند. اگر چنین است، عین حال ما صحیفه را با نام سنجش ذهنی پیشنهاد میکنیم و باور داریم که با تماشای این بخش شما ذهن خود را رشد میدهید و البته این صحیفه برنامه برای شما پسند میآید. مرحمت. салом бинандагони азиз, имрӯз мисли ҳар вақта мехоҳем бо шумо тестеро анҷом диҳем ки сатҳи зиракӣ ва чолокии шуморо муайян мекунад. ман ба шумо якчанд расмро нишон медиҳам ва шумо бояд ба хубӣ ҳамаи ҷузъиётҳоро дар ёд гиред. инак биёед оғоз мекунем. ба расми дар экран буда бо диққат нигаред ва кӯшиш кунед то ҳамаи ҷузъиётҳоро дар хотир гиред. акнун ба тасвири дигар нигаред. оё ягон чиз дар хотиратон монд? мегузарем ба тасвири навбатӣ. акнун биёед назар мекунем ба тасвири чорум. ва инак таваҷҷӯҳ кунед ба расми охирон. ва акнун вақте ки шумо ҳар 5 тасвирро аз назар гузаронидед, биёед месанҷем ки ба чӣ андоза шумо онҳоро дар ёд доред. оғоз мекунем аз расми якум. оё мӯйқапаки дар сари духтарак буда ранги сурх дорад ё гулобӣ? ҷавоби дуруст. мӯйқапаки духтарак ранги гулобӣ дорад. менигарем ба тасвири навбатӣ. оё дар расм чанд тути аст? 4 то, 5 то ё ин ки 6 то? ҷавоби дуруст. албатта ки дар расм 5 тути аст. бо таваҷҷӯҳ ба тасвири дигар менигарем. оё ҳар ду ин ҷонварон дар якҷоягӣ чанд чашм доранд? 4 то ё 3 то? ҷавоби дуруст. ҳар дуи онҳо дар якҷоягӣ 3 чашм доранд. ба хотир биёред, пироҳани духтарак чӣ ранг дошт? сурх, кабуд ё сабз? ҷавоби дуруст. пироҳани духтарак ранги сурх дошт. дар хотир гирифтани ҷавобҳои дурустро фаромӯш накунед. оё дар хотир доред ки чӣ дар он ҷо истодааст? як саг ё як гурба? ҷавоби дуруст. саг. акнун биёед мебинем ки шумо соҳиби чанд хол шудед. натиҷаҳо. агар шумо соҳиби 15 хол гардидед, шумо дорои хотираи ҳайратангез ҳастед ва дигарон ба шумо бисёр вақт ҳасудӣ мекунанд. агар шумо соҳиби аз 14 то 11 хол гардидед, шумо дорои хотираи олӣ ҳастед. шумо ба хубӣ ҳама гуна нақшҳоро ба хотир гирифта метавонед ва ба осонӣ онҳоро ба забон оварда метавонед. агар шумо дорои аз 13 то 8 хол гаштед, шумо хотираи хуб доред. шумо бе мушкилӣ ҳама чизеро ки мебинед ба хотир мегиред. агар шумо соҳиби аз 7 то 5 хол гардидед, мутаассифам, вале шумо бояд ҷиддан ба инкишофдиҳии майнаи сари худ машғул шавед. ҳеҷ гоҳ нигарон нашавед. ҳама кор роҳи ҳалли худро дорад. бинандагони азиз, дар ин ҷо бахши навбатии барномаи мо ба охир мерасад. бахшҳои дигари барномаи мо идома доранд. бо мо буданро фаромӯш насозед.
بینندگان عزیز تلویزیون بهارستان، بار دیگر صبحتان بخیر و شادی باشد. امیدوارم خسته نشدید و عین حال بینندگان گرامی، باز هم برنامه صبحگاهی صفای سحر ادامه دارد. هر صبح با عنوان کوشش میکنند که برای اهل خانواده صبحانه های نو و لذیذ را آماده کنند، ولی نه در همه صورت صبحانه ها با دیگر اعضایان عائله پسند میآید. از این رو بینندگان گرامی، ما کوشش نمودیم که صحیفه را با نام صبحانه در برنامه صبحگاهی صفای سحر همه روزه جای دهیم و زنان با عنوان توانند طرز تیار کردن خورش ها و خوراک های گوناگون را برای فرزندان اهل عائله خود آموزند. فکر میکنم که عین حال با عنوان منتظر این صحیفه برنامه هستند، زیاد منتظر نمیشویم و میبینیم که همکارمان صاحب اکرام و طرز آماده نمودن کدام نوع صبحانه را نشان میدهد. صبح یکایک شما بخیر و شادی باشد بینندگان عزیزی تلویزیون بهارستان. بخش نوبتی صبحانه از منظور شما و این لحظه ما تصمیم گرفتیم تا با شما طرز آماده کردن چونه شیرینی را نشان دهیم. برای آماده کردن سراول درون ظرف 100 گرم روغن مسکه را با کمی نمک و 120 گرم شکر آمیخته میکنیم. بعدا روی آن 2 قاشق روغن رستنی را ریخته 2 تا تخم را شکسته محلول را آمیخته میکنیم. برای خوشبو گردیدن شیرینی روی آن 2 قاشق محلول ونیلین را میریزیم. آرد را در علوهیدگی با مواد کاهو کننده آمیخته کرده آن را کم کم به ظرف اضافه میکنیم. برای بلذت گردیدن شیرینی با آن دانه های شکلات را میریزیم. خمیر آماده شده را با دست به قسمت ها جدا کرده برای باز هم بلذت گردیدن آن هر کدام از آنها را با خاکه شکر آلوده میکنیم. شیرینی های نیم تیار را درون تفتان با مدت 15 دقیقه میگذاریم. ببینید در نتیجه چنین نوع شیرینی آماده گشت. شما نیز می توانید از این دستورالعمل استفاده برده بهر عائله خویش چنین نوع شیرینی را آماده کنید. دو نفر دوست به سفر برآمدند. آنها با همدیگر صحبت کرده در راه می رفتند. ناگهان وابسته به یک مسئله بین آنها بحث برانگیخت و یک دوست به دوست دیگرش یک شپاد زد. بعد از چند لحظه این دوست به زمین نشست و به خاک‌هایی که در کنار راه بود چنین نوشت: امروز بهترین دوستم مرا زد. بعد از چند لحظه نشستن آنها باز راهشان را ادامه دادند. چون در راه می رفتند ناگاه حوضی را دیدند و خواستند که از این حوض آب نوش کنند. هنگام نوشیدن آب در این حوض آن دوستی لگد خورده ناگهان به داخل حوض افتاد و سبب آنه که آبازی را نمی توانست قریب بود که غرق شود و دوست دیگر زود
به حوض پرید و او را از آب گرفته نجات داد. بعد از چند لحظه دوستی که لگد خورده بود و به داخل این حوض افتاده بود، از غلاف خود کاردش را برآورده بالای یک خرسنگ کلان با مشقت‌های زیاد چنین نوشت: امروز بهترین دوستم جان مرا نجات داد. بعداً این دوست حیران شد و از او پرسید: چرا چنین کردی؟ وقتی که بر روی تو یک شپات زدم، بر روی خاکی که در کنار راه بود نوشتی که امروز دوست بهترینم مرا یک شپات زد. اما حالا که تو را از مرگ نجات دادم، یعنی از آب بیرون آوردم، تو با یک عذاب و مشقت در بالای سنگ می نویسی که امروز بهترین دوستم مرا نجات داد. این شخص لگد خورده و آن نفری که در داخل آب افتاده بود تبسم کرد و به دوستش گفت: وقتی که ما را کسی آزار و یا رنج می دهد، باید بر روی خاطره خاکیمان بنویسیم، چون هنگام باران رحمت آن شسته نابود شود. یعنی ما باید بدی ها را در خاطر نگیریم، اما وقتی که ما عمل نکو و خوب دوستمان را دیدیم، حتما آن را باید بر روی خاطره سنگی خیش بنویسیم و باید تا دیر باز آن در خاطر ما نقش بندد تا آن را هیچگاه فراموش نسازیم. بینندگان گرامی، از این حکایه برمی‌آید که ما باید همیشه مثبت فکر کنیم، یعنی به آینده و یا به امروز نگاهی نیکو داشته باشیم. تنها خوبی ها را در خاطر خود نگه داریم، از بدی ها همیشه پرهیز کنیم. منظور از این گفته ها بینندگان گرامی پیشنهاد صحیفه حکایه روز است. صبحتان بخیر و شادی باشد بینندگان عزیز تلویزیون بهارستان. در بخش حکایه روز ما برای شما یک حکایه را نقل میکنیم که نام گرفته است مرد خردمند و دوست. میگویند شب از شبها مرد خردمند مشغول علم آموختن و تجربه گذرانیدن بود که ناگاه چشمش به یک منظره میافتد. میبیند که مرد دوست از سر دیوار همسایه به خانه همسایه او میدرآید. زمانی که مرد خردمند این منظره را مشاهده میکند، بانگ خطر میزند و فریاد میکند: های همسایه ها، بیدار شوید، دزد میدرآید. وقتی که مردم بانگ خطری مرد خردمند را میشنوند، زود در دست چوب و کلتک میگیرند و به سوی دزد میدوند. دزد باشد میبیند که مردم با چوب و کلتک به سوی او میدوند، او زود فرار میکند. مرد خردمند خود به خود اندیشیده گفت: آیا من کار درست کرده ایستادم؟ آیا این کاری من در حقیقت درست بود؟ یعنی ناامید کردن یک انسان دیگر. و با همین اندیشه مرد خردمند از پی دزد رفت تا اینکه در یک تنگکوچه او را دید و فریاد کرد: ای مرد، ایست، با تو کار دارم. مرد دزد باشد به عقب خود نگاه کرد، دید که مرد او را فریاد میکند. به سوی او نگریست و با او گوش داد. مرد خردمند باشد با او گفت: ای مرد دوست، من خانه را میدانم که تو میتوانی از آنجا هر چقدر مالی که خواهی بهر خود بگیری. شنیدم که صاحبان آن خانه به سفر رفتند و خانه دیر باز بسته است. مرد دوست از سخنهای این مرد حکیم بسیار هم خوشحال شد و خود به خود اندیشید که میتواند چقدر مالی را از آن خانه بدزدد و از خود کند. همین طور باشد از پی این مرد حکیم رفت. آنها در راه می رفتند تا اینکه به خانه این مرد حکیم رسیدند. زمانی که در نزد خانه رسیدند، این مرد حکیم چند از زر و زیور، جواهرات و مال خود را در آغوش این مرد دزد انداخت و فریاد زد: های مردم، بیایید که به خانه‌ام دزد درآمده است و مال و اموال مرا برده ایستاده است. مردم باشد در دست چوب و کلتک گرفتند و از پی این مرد دزد دویدند. دزد زمانی که این صحنه را دید بسیار هم آشفته حال شد و در تعجب ماند که چرا این مرد حکیم چنین کرده ایستاده است و همین طور دزد جواهرات در دست فرار کرد و گریخت. مردم باشد از پی او دویدند اما او را دریافت نکردند. زمانی که دزد در یک تنگکوچه رسید، چند لحظه ایستاد و نفس راست کرد و خود به خود اندیشید: چرا این مرد حکیم چنین کرده باشد؟
чаро ӯ маро ба хонаи худ бурд ва зару зеварро ба ман дода боз ҳамсоягонро фарёд кард. пас аз чанд лаҳзае ки ин марди дӯст худ ба худ фикр кард, чунин ба хулосае омад ки шояд ин кори марди ҳаким бесабаб набошад ва хост сабаби ин корро аз ин марди ҳаким пурсон шавад. зару зевар дар даст ба самти хонаи ин марди ҳаким равона гашт. замоне ки дар назди дари хонаи ин марди ҳаким расид, дари ӯро бо даст кӯбид. марди ҳаким бошад вақте ки дарро боз кард, дид ки дару ба рӯи дари ӯ ин марди дӯст истодааст ва бисёр ҳайрон шуду дар тааҷҷуб афтод. ба худ фикр кард, чаро ин марди дӯст дубора боз ба хонаи ман баргашта бошад? худ ба худ ҳайрон шуд ва ин марди дӯстро ба хонаи худ даъват кард. замоне ки дӯст ба хонаи ин марди ҳаким даромад, рӯ ба ӯ карду гуфт: эй марди ҳакиму оқилу доно, чаро ту чунин кардӣ? ҳикмати кори ту дар чист? ба ман зару зевар додӣ ва боз мардумро огоҳ кардӣ ки ман ба дуздӣ омадам. ҳикмати ин кор дар чист? марди ҳаким табассуме заду ба сӯи ин марди дӯст гуфт: замоне ки дидам ту ноумедона аз чанги мардум фирор мекунӣ, худ ба худ фикр кардам ки ин кори ман хатост ва ту ноумед гардидаӣ. хостам ин хатогии худро ҷуброн намоям ва ба ту чанде аз зару зевари худро додам, то ту низ ноумед нагардӣ. марди дӯст бо шунидани ин суханҳои ҳакимонаи ин марди хиратманд ба тааҷҷуб афтод ва худ ба худ андешид ки дар ҳақиқат кори ин, яъне дӯстӣ, бисёр ҳам кори хатост ва ӯ то ин дам хатогии бисёр калоне мекард. ва рӯ ба марди хиратманд карду аз ӯ пурсид: эй марди хиратманд, мешавад ки ту муаллиме бошӣ ки баҳри ман ҳамеша панд диҳӣ ва баҳри ман илм омӯзӣ, то ман дигар ин хатогиро анҷом надиҳам ва даст ба дуздӣ назанам. марди ҳаким ин дархости марди дӯстро қабул кард ва аз пайи омӯзонидани илм баҳри ин марди дӯст гардид. бале бинандагони азиз, бояд ҷавоби ҳар бадиро бо некӣ ҷуброн кард. бояд ба мардум панд дод, то ки онҳо аз хатогии худ ибрат гиранд ва дигар ин хатогиро анҷом надиҳанд. чунон ки шоир мегӯяд: шамъ агар оташ набинад, аз куҷо равшан шавад? одамӣ одам набинад, аз куҷо одам шавад? хуб бинандагони азиз, ин буд ҳикояи имрӯзае ки мо баҳри шумо нақл кардем. умедвор ҳастем то шумо аз ҳикояи имрӯза чизе баҳри худ гирифтед. хуб, бахшҳои дигари барномаи субҳгоҳии Сафои Сар идома дорад. пайгири барнома бошед.
техника ва технология марҳила ба марҳила дар ҷаҳон рушд мекунад. ҳатто лаҳзаҳое мешавад ки худи одамон ба кашфиёти инсоният боварии комил ҳосил намекунанд. вале имрӯз мушоҳида мешавад ки дар саросари ҷаҳон олимон пайи ихтироъ, коркард ва бозёфти таҷҳизот, техника ва лавозимоти наву муосир мебошанд. ин пеш аз ҳама барои осон ва сода кардани фаъолияти инсон дар ҷомеа мебошад. ин аст ки имрӯз мо ба таври васеъ аз телефон, интернет, компютер, албатта қатора, тайёра, чархбол ва дигар намуди воситаҳои техникаву технология ба таври васеъ истифода мебарем. барои мисол, агар садсолаҳо пешро бигирем, он вақт интернет набуд. аммо рушди техникаву технология имрӯз ба мо даст додааст ки ба дилҳо гӯшаи олам мустақиман дар тамос бошем. ин ҳама албатта аз пешрафт ва тараққиёти илму техника аст. бинандагони гиромӣ, барои ошноии шумо аз кашфиётҳои нави техника ва технология саҳифаи технологияи навини барнома пахш мегардад. хуб, бо ҳам тамошо мекунем. субҳатон ба хайру шодӣ бод, бинандагони азиз. бахши технологияи навин аст пешниҳоди шумо. дар соҳаи роботехника олимон ба муваффақиятҳои бузург ноил шуданд, ки Melting Beta аз ҷумлаи онҳост. намуди аввалинаш роботи Alpha аст, ки моҳи марти соли 2018 эълон шуда буд. барои сохтани он мутахассисони ширкати ҷопонӣ Maltin MMA танҳо донишҳои худро дар соҳаи роботехника истифода карданд. пас аз чанд сол намуди дуввуми Beta ба ҷаҳон муаррифӣ шуд. дар ин ҷо коршиносон ба фикру мулоҳизаҳо ва хоҳишҳои муштариён такя карданд ва илова бар ин робот ниҳоят барои истифода дар шароити воқеии саноатӣ омода шуд. Melting Beta роботи интеллектуалӣ аст, дар иваз кардани шахсе ки дар он ҷо кор хеле зарарнок ва хавфнок аст кор кунад. вай ба кор дар ҳарорати шадид дилпурона тоб оварда аз муҳити дорои моддаҳои хатарноки кимиёвӣ ва биологӣ инчунин радиоактивӣ наметарсад. чунон ки аз рӯи тартиб худ мебинед, робот ҳарчи бештар ба одам наздик буд. барои иҷрои усулҳои гуногун дар он дастони ҳаракаткунанда насб шудааст. инчунин робот дар муқоиса бо роботҳои пешин бо он фарқ мекунад, ки дар он таҷҳизотҳои махсус муҷаҳҳаз карда шудааст. Melting Beta нишон дод, ки ҳаракати беҳтари даст, эътимоднокӣ, иҷроиши усулҳо дар он пойдору устувортар мебошад ва дар бартараф кардани мушкилӣ ба шумо кӯмак хоҳад кард. Chain Mail Fabric чунин ном гирифтааст ин афғонӣ. ин як матои оқилонаест, ки донишгоҳи технологии Наньян ва донишгоҳи технологии Калифорния якҷоя онро инкишоф дода таҳия карданд. он дар сохтори худ то андозаи почтаҳои занҷириро ба хотир меорад, ки аз миқдори зиёд иборат аст. унсурҳои секунҷа ба таври махсус пайваст шудааст. дар ҳолати аввала мато чандир ва дароз аст, аммо агар шумо онро дар муҳити вакуумӣ фишурда ҷойгир кунед, он 25 маротиба сахттар мешавад. инчунин он метавонад ба зарбаҳои шадид тоб оварад. дар оянда бо истифода аз ин технология истеҳсоли экзоскелетҳои муҳофизатӣ барои дастгирии пиронсолон, инчунин дар вақти сохтани кӯпрокҳои муваққатӣ истифода бурдани он дар назар аст. равоншиносон муайян карданд, ки рангҳо метавонанд ки дар ҳаёти инсон нақши муҳим дошта бошанд ва барои раҳо ёфтани одамон аз баъзе аз бемориҳо кӯмаки ниҳоят муҳимро расонанд. барои мисол рангҳои сурх, зард, кабуд. шумо фикр мекунам дар табиат ин рангҳоро ба таври васеъ мебинед ва ҳамарӯза дар рӯзгоратон низ ба ин рангҳо вомехӯред. вале боре андеша накардаед ки ба ҳолати рӯҳӣ ва равонии шумо рангҳо чӣ таъсир мерасонанд. агар шумо дӯст ва ё рафиқе дошта бошед ки ӯ ба рассомӣ машғул бошад, фикр мекунам ки ин сирро метавонед аз ӯ пурсон шавед. агар шумо дӯст медоред олами рангҳоро, рассомиро, пас фикр мекунам саҳифае ки айни ҳол пахш мегардад маҳз барои шумо аст. таваҷҷӯҳ мекунем ки айни ҳол чӣ гуна манзараи зеборо барои мо шумо тасвир мекунанд.
طبیعت برای ما انسان‌ها محیط حیاتی و منبع زندگانی است. آن چون کتابی کشاده است که ما انسان‌ها باید آن را درست مطالعه کنیم. در برابر ما انسان‌ها در این طبیعت نمودهای گوناگون جانوران زندگی می‌کنند. باره تصور کنید، اگر حیوانات با انسان‌ها سخن گفتن می‌توانستند، آنها چی می‌گفتند؟ اندیشه می‌کنیم آنها تنها از زیبایی‌ها از حیات خود و از معجزه‌های حیات خود که در آن رخ می‌دهد برای ما و شما نقل می‌کردند. تا جای آدمان کوشش کردند که حیات جانوران را آموزند. امروز آنها با نگاه دلسوزانه ما انسان‌ها خیلی زیاد احتیاج دارند. مخصوصاً آن جانورانی که الکی شماره‌شان کم مانده است، آنها با کتاب سرخ تاجیکستان، کتاب سرخ جهان داخل کرده شدند. ولی در همه صورت ما انسان‌ها باید به طبیعت و موجودات آن نگاه دلسوزانه داشته باشیم. کودکان و نورسان بیشتر به حیات جانوران توجه دارند و می‌خواهند در موردهای معین وابسته به نمودهای گوناگون حیوانات معلومات‌های کافی داشته باشند. بینندگان گرامی، محض به خاطر کنجکاوی، زیرکی و آنچه که کودکان و نورسان درباره حیات جانوران می‌خواهند فهمند، صفحه نوبتی برنامه را پخش می‌کنیم که از حیات یک نوع جانور معلومات می‌دهد. خب با هم تماشا می‌کنیم. صبح بخیر بینندگان گرامی، در صحیفه نوبتی حیاتی جانوران با شما یک چند معلومات جالب دایر به حیوانی زیبای طبیعت ببر برفی معلومات خواهیم داد. ببر برفی در بلندی های 2000 تا 5200 متر از سطح بحر جایگیر شدند. در حدود پامیر شرقی اساساً در منطقه های خرسنگدار وامی خورند. ببر برفی یکی از جانوران نادرترین جهان و تاجیکستان به حساب می رود. آن حیوانی درنده بوده با عائله شیرخوران گربه شکلان ستون مهره‌دار داخل می شود. کلمه لیاپارد از دو ریشه عبارت بوده، لیو شیر و پاردوس پانترا عبارت است و معنای اصلیش شیر پلنگ می باشد. با عائله پانترا ها 4 گربه عظیم جثه از جمله شیر، تیگر، لیاپارد و یاگوار داخل می شوند. آزاده پلنگ را در محل های گوناگون تاجیکستان از جمله ناحیه های ولایت مختار کوهستانی بدخشان، سنگوار، لخش و رشت تاجیکان این جانور را با نام‌های پلنگ، پلنگ تنگه، شیر پلنگ، ببر برفی، ببر، آزاده پلنگ و غیره نام می‌برند. حقیقتاً از روی خصلت‌های خود این جانور آزاده فعال، آزاده روح و آزاده رفتار است و شاید در بین جانوران کوهسار از این حیوان دیده جانوری آزادتر نباشد. با سبب محافظت و نگهداشت این جانور یعنی آزاده پلنگ، این حیوان را به کتاب سرخ تاجیکستان داخل نمودند. اینها بودند یک چند معلومات دایر به یکی از حیوان‌های زیبای طبیعت ببر برفی. دیگر بخش‌های برنامه صفای سحر ادامه دارند. باری دیگر صبحتان بخیر.
در یک روستای دور مرد و زن فقیرانه زندگی میکردند. درآمد آنها تنها از حساب چارواداری بود. زن پیوسته کوشش میکرد که گاو را بجوشد. بعد از آن شیر آن را به جرغا تبدیل داده، پس از آن روغن مسکه جمع آوری نموده به شوهرش دهد و او آن را به شهر برده فروشد. هر صبح شوهر او مسکه ها را برمیکشید و به شهر برده به یک مغازه برای فروختن میداد. این کار را او هر صبح تکرار میکرد، یعنی مسکه ها را برده فروخته از حساب آن روزی خود را پیش می بردند. یک روز سوداگر مغازه‌ای که از آنها مسکه ها را می گرفت در دلش از وزن این مسکه ها شبهه پیدا شد و آنها را برکشید. وقتی که او این مسکه ها را برکشید آنها 1 کیلوگرمی نه بلکه 900 گرمی برآمدند و او بسیار غضب‌آلود شده هر یک خریداری که به مغازه‌اش می آمد البته تحقیر میکرد به آن نفری که برای او مسکه می آورد و می گفت که به عوض همه خوبی های من او مرا فریب داده مسکه 1 کیلوگرم را 900 گرم آورده به من می فروخته است و همین طور او فقط به سیاه کردن مردی که به او مسکه می آورد مشغول بود. روز دیگر مرد از دهه روغن مسکه را گرفته به مغازه برای فروختن به شهر آمد. وقتی که این مرد فروشنده او را دید غضب‌آلود شد و به او گفت ای مرد، من خاطر کمبزاعتی و دستنگری تو پیوسته کوشش کردم که مسکه های تو را گرفته بفروشم، اما تو باشی مسکه های 1 کیلوگرمه را 900 گرمه کرده به من فروخته ای، مگر شرم نمی داری؟ بعد از چند این مرد خجالت کشید و گفت ما در خانه آنقدر بایگری زیادی نداریم. یک ترازوی داریم که چند سال می شود که سنگ او وجود ندارد. من برای برکشیدن این خلطه های روغن مسکه از 1 کیلوگرم شکری که از تو خریده بودم استفاده بردم. از این حکایه ما چی برداشت کردیم؟ این به آن اشاره می کند که اگر جو بیکاری جو میگیری و اگر گندم بیکاری گندم. یعنی در همه حالت از خصلت، از رفتار و از کردار ما وابستگی دارد آن همه عملهایی که ما در زندگی خود روبرو میشویم. از این لحاظ هیچگاه راه فریبگری و دروغگویی را باید انتخاب نکرد. همیشه به آینده نگاه مثبت و نیک باید داشته باشیم. بینندگان عزیز تلویزیون بهارستان، اینجا کارگردان برنامه اشاره دارد که فرصتی به برنامه امروزه جدا گردیده به انجام رسیده ایستاده است. اگر از برنامه ما چیزی برای خود برداشت کردید پس ما خیلی خرسند و خوشحالیم. برای شما ما تنصیحاتی، خانه آباد، کامیابی و موفقیت های بی اندازه را در کار و روزگارتان تمنا داریم. اینجا برنامه ما به انجام می رسد، ولی برنامه های دیگری تلویزیون بهارستان ادامه دارند. با تلویزیون بهارستان بودن را فراموش نسازید، زیرا بهارستان شبکه دوست داشتنی و عائلوی است. خیر، سلامت باشید.